سلام، صبح بخیر۔ بلوچی تامر ساز زیمل دیوان، منی عزیز دوستان و براتان، ہور دوشی بوتا، انو ساعت 6 صبح ایں۔ من یا تو فیلم گرو پہ شما دیم دیم تماشا کنے۔ شی سرکہورانی پول ایں، بعد از ایرانشہر کہ رو بہ طرف راہ سرباز۔ سئے کور، یکی طرف زردکوہ یے، یکی چہ طرف ابتر یے تے گوشنتی، کور پشے نامی کنه، نامی بہ حیال و الان ای لحظه دپو نیه۔ و یکی کور ڈمه، ہر سے کورانی آپ ہور انت پہ ہم در رو۔ دوشی باز بوته، الان نصف آپی۔ ای کور رو بہ طرف جلگه جازموریان، دریاچه جازموریان۔ بعد از بمپور، دور برای 200 کیلومتر راه ایں۔ وشے، خدا شما را عزت بدن کہ توجہ کو بہ برنامه ما۔ وشے، خدا حافظ۔